ڀلي ڪو ثبوت هجي يا نه، پر مون کي شڪ آهي ته ادا جي قتل ۾ حويلي مان ڪنهن جو هٿ ضرور آهي. شهروز خان نه ته خان بهادر. تون فڪر نه ڪر. شهروز کي هاڻي مان لاڪپ جهوا کارائيندس. ساليا مان توکي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان. تون پڪ سمجهه ته تو سردار کي اڃا سڃاتو ئي ناهي. بابا سائين اهو ڪيئن؟ مون کي ته انهي بجار خان وانگر پهرين نمبر جو ڪوڙو منافق هن منجهان ۽ هنن منجهان ڪنهن به چڱائيء جي ڪڏهن به اميد نه رکجانء. شهروز خان، هي جيڪو تون ڪري رهيو آهين نه، هن جو نتيجو الاهي خراب نڪرندو. خراب نڪرندو؟ ها، اهو نتيجو ڪڍندو ڪير؟ هيو تنهنجو هڪ محافظ ڀاء، جيڪو هن مهل مري چڪو آهي ۽ ان جون هڏيون به سڙي خاڪ بڻجي چڪيون هونديون. خاڪ!